كنا هاليلويا نايزم زحيلي بيسوس هاليلويا كم عريت عندنا بالله نسمينا هاليلويا إن تفلت أنا منفسه هاليلويا سموز حيلي غنزلوا إن تفلت أنا هاليلويا سلام الزمار سيكون زي إن تفلت أنا هاليلويا يفلت أنس كبلوا هاليلويا حيلي خاي يفلت أني هاليلويا كلت خاي يفلت أني يسوس شينا لا بدلا ما يلا بدوس اتمدر بنا زسكرنا يسوس اتي أمي زينو ورقوان زسكرنا يسوس هاليلويا اتي عقبس خلنا زسكرنا يسوس هاليلويا عفتي تشنق زبلنا رب سمو سكرنا له جزء اسكنا ذكرنا معه هاليلويا شينا بانا لا باش لدينا مس هاليلويا هاليلويا يسوس منفس كايدا سندبلو هاليلويا حيل خاي سندبلو هاليلويا حيل خاي سندبلو يسوع يبلو هاليلويا يسوس هاليلويا هاليلويا
እግዚአብሔር ኮሚልን አሜን አብስመይ ኃይል ሃሌሉያ አብስመይ ኃይል አለ ሃሌሉያ እትሕውር ስነበረስ ኢየሱስ ወዳዊት መሐረን ብል አታ ኢየሱስ ኮይታይ ሰብት ከይዳ አይደለ ካኒ ሃሌሉያ ጃና ማያላ ባቶስያ ካብ ክርስቶስ አብነ ክርስቶስ መንፈስ ዘቡል ሰብ ትወጣ አይደለ ካኒ ክትከይዳ አይደለ ካኒ ሃሌሉያ ኢየሱስ ወዳዊት መሐረን ብል ንክርስቶስ ቆአሊል ሰባት ክንታይ ለሙ ስቅበል ሃሌሉያ ኢየሱስ ግን ትናውሽ ጣውያ ተሰምዕ አሜን ኢየሱስ ትናውሽ ታይ ሰምዕ ንሱ ሃሌሉያ ትናውሽ ራዲና ሽና ማሃዶስያ ትናውሽ ታስኾነ ከናዓኻ እቲ አውሽቲ ራዲ ሻላባ ዲና ማንቶስያ አሜን ማዓት ሃሌሉያ አሜን ማዓት ሃሌሉያ ክንሳገሪና ሃሌሉያ ክንሳገሪና ሃሌሉያ እታውና ውሽጥ ታሲ ንሰባት አወቅ መስሎ ምኽሊ አብቅን እግዚአብሔር ግን ሃሌሉያ አብቅን እግዚአብሔር ግን ሃሌሉያ ረመልስሎ አሜን እዛና ውሽጥ ከመልስሎ ቅን እግዚአብሔር ሃሌሉያ አና ለማሐቅ ብለክ ማለሁ መዝሙር ተዳለው ምስተባልኩ ምትጸለኹ አብስመይ ኃይሉ ለበልይልኒ አና አይፈልጥ አብስመይ ኃይሉ ለበልይልኒ ሃሌሉያ ሎሚ ዝቦኽቦኸ ነገር አውሽጥኻ ሃሌሉያ مسقام صابك هنجر بتشنك استبلع هاليلويا نبع سخونك حزن سخونك هبك هاليلويا نادانا ماشي لدينا مس أرد أمك زابير أوياتي أمين تناوش تخاط أمك زابير أوياتي هاليلويا إكزابير مرسلو أمين تبابي جزي تصبونا تبابي جزي تيسكبر صبوا سكبر هاليلويا تناسونا صبوا سكبر هاليلويا لومي عبيت اسكبر هاليلويا لومي عبيت أدوبل هاليلويا ناتي زور بتحبل هاليلويا ناتي زور بتحبل أمين ناتي زور بتحبل هاليلويا النازور صبوا سكبر النازور حيل سكبر النازور عوض سكبر النازور زسقمك هاليلويا لومي عبيت كبتح لومي عبيت كبتح هاليلويا هاليلويا أري
ኢየሱስ ጎይታ አሜን ኢየሱስ ጎይታ أنا فلت حيلي سمع له دعك ما يدخل ما يفلت هاليلويا الناصر الصبوت زكبر صلى هاليلويا الناصر عوض زكبر الناصر حدش نقر زكبر الناصر كبر زكبر هاليلويا لومي عبيت كعتوه لومي عبيت كعتوه هاليلويا ريت عشنا هداسة اسكت تكون خازل حزو هاليلويا أنا كنت رايك أنا معي مالا لسنة ولا هاليلويا لومي حيلي بتوقف ولا الكبية الزل ندحري زي ما لس حيلي ندحري زي ما لس حيلي نابقني زسكم حيلي هاليلويا نيمان تقام زي طمت حيلي راشينا هداسة نغونا تاكا زي طمت حيلي نجعكا زي طمت حيلي نقوهي غانا عدكا زي طمت حيلي ريش هذا ما انتوسيا تبارك منفس قدوس هاليلويا كم بلو امين حيلي يوسمك نعي واتن امين أبسم حيل له حيل تلقى هيوت الله امين حيل تلقى كبرت الله حيل تلقى عوت الله هاليلويا يسوع يسوس أعطيك الليل والنهار زمن أبو مساحة مغان نفسي تعين والو اسكبتها لو انها تعين والو نفسي ولا هاليلويا عبتي قبري من راس نفسي تعين والو ولا علي خارج شيناد على بايا على باس على وانتوس أتلون بك هاليلويا أتا يسوس تبارك منفس قدوس ألا يسوس شيناد على بالينا ما سانتوسيا هاليلويا بقدامي هبو باليسي كندارك اسنا مالتي أنا أملك مسكري بلكم الله دارك أصلا خلنا تلاتني يسوس ما عسيد من تلاتني بك أمس أخوون قاري من دولة قوة تتعرف من لا يلبك بك بارنا هذا مسيكوستو ما تقول أخري ومسايلاتني شو أنت تردي إسلام سلك أسد ما عرف اللي تسمعت أمين قوم تسمعت يخون الله بيسوس سمع نحيل قوم تسمعت يخون الله هاليلويا نقوم قوم تسمعت يخون الله هاليلويا ريش هلا بادينا ما هلا باديا رباشينا ما توسع أنا قدي بالكان أمين قدي يلن هاليلويا لا توحيد كازول أي فلت تتوحيد كالو زل خاجن كفو نجرجن السخي ترفه نحيل خرصو زرزات منفسي أنا زياد أحد قلكم زي حزك كنجر تكاب خرصو زي كونه نجر بك تكاب خرصو زي كونه نجر زبرع كنجر زبغبا كنجر إذا منفس نتنا حيل كرسوس سيتقبر زئزت منفسي هاليلويا أنا ملأتي يحلف الله أفسم كرسوس حيل له أمين أفسج أن أكا حنت كالقاعات الزارب يسوس ترايبل أمين أفتي زخبدك كخونتات يسوس ترايبل هاليلويا راشي لابادينا مان توسي على بادوسيا تبارك منفس قدوس أمين هاليلويا نفسي تعيم والو أعطي هلا والنهار زمن أبو مسام نفسي تعيم والو هاليلويا
እግዚአብሔር ንድኻፍና ይድግፎ እምበር ኣይፍንፍኖን ኣነ ሓንቲ ክነግረኩም ንድኻፍና ይድግፎ እምበር ኣይፍንፍኖን ሃሌሉያ ደኺመን ኣምላኽ ካባይ ተፈልዩ የለን ኣነ ዳ ዘይረብሕ ኣነ ዳ ከምዚ ዝብል ድምፂ እየ ዝሰምዕ ዘሎ ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ግን ንድኻፍና ይድግፎ እምበር እንታይ ይገብሮን እዩ ኣይፍንፍኖን እዩ ምስ ሓጢኣት ይዝፍን እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ድፍንፍኖ ሓጢኣት እዩ ድኻምና ኣይኮነን ሃሌሉያ ተባረኽ መንፈስ ቅዱስ ብሽብሸባ ክንዕብየና ነዛ ኣምላኽ ኣሜን ሃሌሉያ